السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز، اس ٹائم جی ناظرین تحصیل چکسواری ضلع میرپور آزاد کشمیر، چامک روڈ۔ ناظرین تکی سکنے چامک روڈ نی نالی نا کم جاری ہے اس ٹائم۔ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال نا شکر ادا کرنا اور وزیر حکومت جناب چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش ناظرین سڑک نا کم جاری ہویا۔ اور ٹھیکیدار صاحب نا شکر ادا کرنا۔ ناظرین، تساں تکی سکنے ہو، چامک روڈ ایک بڑی پرانی روڈ ہے، قدیمی روڈ ہے۔ اس نے نال کم جاری ہوسی انشاءاللہ بہت جلد۔ تو باقی عوام علاقہ کی میں گزارش کرنا، خدارا جس ٹائم سڑک بننا اس ٹائم تعاون کرو ٹھیکیدار صاحب نال۔ اے ناظرین تکی سکنے جے سڑکے وچ بوٹے سا، انہاں کی پٹی کے سائیڈ کری اوڑیا ہے۔